Bonsoir les sages-femmes, première année. كيف ما وقفنا la dernière fois في الباسان. غنعاود معاكم لي ديمونسيون دو باسان. كيف ما قلت لكم هاد لا بارتي تيوريك مهمه بزاف لينا في ليكزامان دو باسان. غنديرو هاد لا فيديو باش يبقى عندكم انregistré ديال لي ديمونسيون ديال الباسان. D'accord, donc غنشوفوا les différentes dimensions des T3 supérieurs, T3 moyennes, T3 inférieures, bien sûr. Alors, les principaux obstacles se rencontrent au D3 supérieur ainsi que D3 moyenne. Donc, غنشوفوا les diamètres du D3 supérieur, les diamètres du D3 moyenne, les diamètres du D3 inférieur et bien sûr l'étude de la concavité sacrée. Alors, كيف ما قلنا la dernière fois, أول حاجة كنبداو بلي diamètres ديال D3 supérieur. بالنسبة لي diamètres ديال D3 supérieur قلت لكم ديروهم sous forme ديال schéma comme ça باش تبقاو عاقلين عليهم حيت فيها لي diamètres بزاف باش ما تلفكمش. داكور غادي ديروا شيما فيها D3 supérieur DS ياك. كاينين ثلاثه ديال لي diamètres كما كتشوفوا معايا. كاينين دي diamètres antéro-postérieur. D'accord. من بعد عندنا les diamètres transverses ومن بعد عندنا les diamètres obliques. toujours في D3 supérieur. احنا باقيين غير في D3 supérieur. هاد لا فيديو بالنسبه للناس اللي ما حضروش معنا انا عاودته معكم باش تبقاو عاقلين عليه. غنبداو على بركه الله. diamètre antéro-postérieur du D3 supérieur. هاد diamètre antéro-postérieur في حد ذاته فيه 3 diamètres. D'accord. فيه le diamètre promonto-suspubien qui mesure 11 cm au minimum. فيه le diamètre promonto-rétropubien qui mesure au minimum 10,5 cm. وفيهم le diamètre promonto-subpubien qui mesure 12 cm. Je répète. Diamètre antéro-postérieur. Toujours des 3 supérieurs. Maintenant, le diamètre antéro-postérieur. Les diamètres antéro-postérieurs font 3 diamètres. Font le diamètre promonto-suspubien qui mesure 11 cm. Le diamètre promonto-rétropubien qui mesure au minimum 10 cm,5. Et le diamètre promonto-subpubien qui mesure 12 cm. Maintenant, on passe les diamètres. قبل ما ندوزو les diamètres transverses غنشوفوا هاد les diamètres اللي قلنا عليهم. هي كتبان لكم دابا ليماج مزيان. داكور. ها هو لا فلاش اللي بالفيغ هو الديامتر برومونتو سوسبيبيان و لو بلو لو ديامتر ريتروبيبيان اللي قلنا فيه 10 cm,5. والبرومونتو سوسبيبيان هو هذا اللي بلا فلاش روج. ديجا شفت معاكم هاد لي فيغور كاملين. maintenant on passe le diamètre transverse. toujours des 3 supérieurs bien sûr. عندنا les deuxièmes diamètres هما les diamètres transverses. les diamètres transverses هما فيهم 3 diamètres. le transverse maximum qui mesure 13 cm,5. Le transverse antérieur qui mesure 12 cm. Et le transverse médian qui mesure 12 cm,5. Je répète. Diamètre transverse. toujours des 3 supérieurs. Le deuxième diamètre, c'est les diamètres transverses. à des diamètres transverses, il y a 3 diamètres. Fiume transverse maximum 13 cm,5 ou le transverse antérieur qui mesure 12 cm et le transverse médian qui mesure 12 cm,5. toujours des 3 supérieurs. Alors transverse maximum en rouge 13 cm,5. هو الديامتر الكبير فيهم. maximum. transverse médian 12 cm,5. j'ai شويه قريب le maximum. ou transverse antérieur qui mesure 12 cm. هو غيبان لكم bleu.
دونك تبعوا لي schéma de couleur وغتفهموا. Puis عندنا les diamètres obliques فيهم un seul diamètre اللي هو les diamètres obliques médians qui mesure 12 cm. Donc هاد diamètre oblique في un seul diamètre. بالنسبة للdiamètre antéro-postérieur في 3 diamètres. وبالنسبة للdiamètre transverse فيه هو 3 diamètres. D'accord? D'abord, on a toujours des 3 supérieurs. Donc des 3 supérieurs fait donc les diamètres antéro-postérieurs, les font 3 diamètres, on a diamètre promonto-suspubien ou diamètre promonto-rétropubien ou promonto-sous-pubien. Ou bien sûr, on a les mensurations d'yelom. من بعد كندوزو les diamètres transverses. Donc, en nombre de 3, donc transverse maximum, transverse antérieur ou transverse médian. Après, on a donc, les diamètres obliques. Ils ont un seul diamètre, les diamètres obliques médians qui mesurent 12 cm. D'abord, on connaît les diamètres des 3 supérieurs. Donc, on des 3 supérieurs. Voilà, donc on a déjà vu le diamètre oblique. Maintenant, on passe les diamètres des 3 moyennes. Donc, le diamètre des 3 moyennes, on a un seul diamètre, le diamètre bisciatique, qui mesure 10 cm,5. Un seul diamètre. Donc, voilà. Ah, ou le diamètre. Donc, comme le diamètre bisciatique. من بعد غندوزو les diamètres du 3 inférieur. Donc, عندنا 3 ديال les diamètres des 3 inférieurs. Donc, عندنا les diamètres bi-ischiatiques. Donc, il faut différencier entre le diamètre bisciatique ديال des 3 moyennes ou le diamètre bi-ischiatique ديال des 3 inférieurs. Alors, عندنا mesure 12 cm,5. Et le diamètre sous-coxo-sous-pubien, donc 8 cm,5. Et le diamètre sous-sacro-sous-pubien qui mesure 11 cm,5. هذا بالنسبة للdiamètre ديال 3 inférieur. Donc, des 3 moyennes fait un seul diamètre, le diamètre bisciatique. Des 3 inférieurs fait 3 diamètres. Le diamètre bi-ischiatique 10 cm,5 ou le diamètre sous-coxo-sous-pubien ou sous-sacro-sous-pubien. Donc sous-coxo j'ai le coccyx, sous-sacrum le sacrum. Donc غير هذه كوكسو غتبدلوها بساكرو. ملي كيكون عندنا من الكوكسيكس كيكون 8,5 ملي كيكون من الساكروم كيكون 11 cm,5. دونك هادو بالنسبه للديامتر. هاد لي ديامتر هادي نورمالمون تاخذوهم بار كور. دونك هادو ديجا درتهم معكم بيان ديتايي. انا عاودت معكم غير ان بتي رابيل باش تشوفوا هاد لا فيديو تعقلوا على لي ديامتر ديال الباسان. الوغ كيف ما قلنا دونك هاد لي ديامتر هادو تاخذوهم بار كور باش ان شاء الله ملي غتخرجوا لو تيران وغتخدموا اولا او كور دو ستاج. دونك الا كيف ما قلنا ديجا لا جات عندك اون فام ولي اكزيست على لا فوا باس ولا هذا. دونك حنا كنديروا ليكزامان كلينيك ديالنا. دونك ليكزامان كلينيك بيان سور غتقولوا لي مدام ما يمكنش غادي ناخذ لي كيفاش غندير ناخذ لي ميزور انا كيفاش غنحسب كيفاش غندير. دونك هاد لي مونسوراسيون هادو خاصنا نكونوا عارفينهم. مي حنا كنعطيو لا فام كدير لينا لا راديو بيلفيمتري. دونك اللي حنا كنا هضرنا عليه وحنا غنشوفوه دابا باغ لا سويت. دونك ملي كدير لا راديو بيلفيمتري دونك هادوك لي ميزور اللي كيخرجوا ليك كديري يعني لا كومباريزون بين لي ميزور اللي انت عارفه خص يكونوا في دي 3 سوبيريور دي 3 موين ودي 3 انفيريور وبين لي شيفر اللي عندك ولا لو ريزولتا اللي عندك. وكم سا كتكومباري واش لا فامي بو اكوشي بار فوا باس واش تو اكسبت لا فوا باس ou bien غادي دوز لا فوا اوت ou bien غادي دوز السيزاريين. ولكن او موان باش نعرف هادوك لي شيفر واش مزيان ولا لا. دونك خاصني نكون حافظه انا هاد لي ديامتر هادو عاد كنكومباري. دونك هادشي حنا ديجا دوينا فيه. دونك هو لو ديامتر بيسياتيك هاو يبان ليكم.
Donc voilà le diamètre pied sciatique هو التحتاني و le diamètre pied sciatique راه باين 10 سنتيمتر. دونك من بعد غنشوفوا لوجيف بيبيان حتى هو كنا ديجا دوينا فيه. قلنا لونغل ديالو كي خاص تكون اونتر 85 ا 90 دوغري. دونك لونغل ديال لوجيف بيبيان كيف ما قلنا الا كان هذيك لونغل فيرمي او بيان سيري دونك كنقولوا لوجيف باس. الوغ يعني كتحبس لينا لو ديغاجمون، كتحبس لينا ميم دي فوا حتى لا روتاسيون، كتحبس لينا الديغاجمون ديال داك الفوتوس ديالنا. الوغ parmi les complications الا كانت عندنا هذيك لونغل فيرمي دونك كيوقعوا حتى لي ديشورور. Donc voilà, donc plus l'angle est fermé, plus le dégagement de la tête fœtale se fera au niveau du périnée postérieur, entraînant un plus grand risque de déchirure périnatale. Donc ملي غيتحبس ليا الديغاجمون دونك bien sûr الا كانت هذيك l'angle fermé غيتحبس ليا الديغاجمون donc la tête fœtale se fera au niveau ديال périnée postérieur et par la suite les déchirures périnatales. Donc هادشي حنا ديجا شفناه. Maintenant on passe donc هادو كنا دزناهم حيت ما عندكم ما غاديو بيهم. Maintenant on passe les explorations de bassin. Donc بالنسبه les explorations de bassin, alors هنا pour permettre à nous accouchement par les voies basses naturelles, il conviendra de connaître les capacités du bassin obstétrical. Donc واش هذاك le bassin favorable ou la défavorable. دونك ما يمكنش انا نجيو نعطي اون فام ولا انت غتولدي عادي، انت غتفتحي، انت غتولدي، انت غتفتحي، نو. دونك خاصنا نشوفوا على الكاباسيتي ديال الباسان، واش ان باسان فافورابل، دونك واش واحد الباسان اللي غيأكسبتي لينا لا فوا باس او بيان لو كونترير. الوغ باش غنشوفوا هاد الباسان واش غادي لا فام تولد باغ فوا باس او نو. دونك اول حاجه كنديو ان اكزامان كلينيك. دونك ليكزامان كلينيك هو اللي كنديرو حنايا بلي دوا ديالنا. دونك كنقلبوا مزيان دي 3 سوبيريور و دي 3 موين و دي 3 انفيريور. دونك انا غنقول لكم بار لا سويت شنو خاصنا نقلبوا. من بعد كنديرو لي زيكسبلوراسيون باراكلينيك. دونك ملي كنهضر على لي زيكسبلوراسيون باراكلينيك هما لا راديو بيلفيمتري، هما لا سكانوغرافي. دونك ملي كنا ديجا دوينا عليهم. دونك عندكم سوا لا راديوغرافي بيلفيمتريك او بيان لا راديو بيلفيمتري، سوا لا سكانوغرافي بيلفيمتريك او بيلفي سكانير. دونك هادو هما لي زانفيستيغاسيون لي باراكلينيك اللي كنديروهم باش كنشوفوا واش داك لو باسان فافورابل او لا. دونك من بعد غنشوفوا شنو هما لي زانكونفينيون ديال لا راديو بيلفيمتري. دونك ان بتي رابيل، قلنا لي رادياسيون فوتو ماتيرنيل. دونك هادوك لي غيون يعني كيكونوا كيدوزوا لا مامو وكيدوزوا ميم الفيتوس ديالنا. Inconfort pour la patiente, nécessité d'utiliser des règles de correction des dimensions radiologiques, dispersion conique des viscos des rayons avec agrandissement et déformation de l'image réelle, visualisation parfois mauvaise. Donc هادو les inconvénients de la radiopulvimétrie اللي كنا شفناهم كاملين تقريبا. Après la scanographie pulvimétrique. Donc شنو هما les avantages. Donc les avantages de la scanographie pulvimétrique هما les inconvénients de la radiopulvimétrie. Donc بالنسبه la scanographie pulvimétrique irradiation photomaternelle moindre. Donc هذوك les radiations اللي قلنا inconvénients في la radiopulvimétrie ما كيكونوش في la scanographie pulvimétrique. mesure directe avec interprétation plus précise، يعني كتعطينا واحد لا ميزور لي ديريكت و حتى الانتربريتاسيون ديال داك سكانوغرافي كيكون يعني تري بريسيز، كتكون اون بون انتربريتاسيون. examen plus confortable pour la patiente et rapidité d'exécution 15 minutes. يعني ماشي بحال la radiopulvimétrie inconfort pour la patiente ولا la parturiente. هنا هاد l'examen ديال la scanographie كيكون plus confortable وحتى rapide. donc 15 minutes تقريبا راه كنكونوا دهناه. الوغ هنايا غتلقاو عندنا لا بيلفيمتري باغ IRM. دونك ملي كنقول IRM imagerie par résonance magnétique. D'accord. Donc هو l'IRM. Alors هاد l'IRM كنا شفنا déjà les avantages ديالو، شفنا les inconvénients ديالو. Donc قلنا deux séries de coupes sont réalisées. La patiente est installée en décubitus dorsal, genou légèrement fléchi، يعني كتكون ناعسه على ظهرها وهزه شي شويه رجليها، donc légèrement.
عارفين شنو هي ليجير مودير سيفير. دونك ليجيرمون فليشي هزينهم غير واحد شويه. concernant les avantages de l'IRM عندنا absence de mesures correctives يعني les mesures directes, absence d'irradiation fœto maternelle. دونك حتى هو ما فيش هذوك الاشعه اللي كنا شفناهم في لا راديو بيلفيمتري، دونك بحالو بحال لا سكانوغرافي بيلفيمتريك. Les inconvénients, les risques de claustrophobie et le coût élevé. Donc, تيكون un peu cher. دونك ملي كنهضر على الIRM يعني ما كيكونش ماشي كلشي كيقدر يدير الIRM. سيرتو باش غدير الIRM على الباسان تشوف واش فافورابل ولا ديفافورابل. دونك il est un peu cher. بالنسبه لهاد لي زيكسبلوراسيون كلينيك د باسان، الوغ كيف ما شرحت لكم ديجا نورمالمون ما يمكنش تجي عندي انا اون بارتيريونت ولا تجي عندي انا اون فام avec مثلا 15 semaines d'aménorrhée ou bien 16 semaines المهم au début de la grossesse quel que soit l'âge gestationnel وتقول لك اختي عافاك قلبي ليا الباسان واش انا غنولد عاديه ولا غنفتح. اولا دي فوا كتلقاو هذا الموقف هذا ميم في بون صحاباتكم جيرانكم لا فامي. دونك اون فوا كيعرفوك ساج فام اون فوا كتحمل كتقول لك عافاك قلبي ليا الحكاك ديالي ولا قلبي ليا الباسان ديالي واش غنولد عاديه ولا غنفتح وانا باسطاني هاد القضيه وانا هذا. نورمالمون لي زيكسبلوراسيون دو باسان ما كيدارو حتى ل3 تريمستر وبالضبط حتى لو 8 موا. Donc, lors de la consultation du 8e mois, on n'a pas le droit باش نقولوا للشيفا غتولدي ولا غتفتحي avant 8e mois. دونك ما يمكنش تقلبيها واخا تكون ما عرفت اشنو ما في الديبي د لا غروسيس ما يمكنش نديرو لي زيكسبلوراسيون دو باسان. دونك حتى كتوصل لا فام ا تيرم او بيان كتوصل ل 8e mois عاد ديك الساعه وحنا كنديرو غير ليكزامان كلينيك. ملي كنقول ان اكزامان كلينيك يعني انا ما كنعطيش 100% حيت دابا كنلقاو هاد لي سيتوياسيون كتجي شي ساج فام كتقلب شي فام كتوليها لا انتي غتولدي عاديه 1000% ما دايره لا راديو بيلفيمتري لا والو قلبتها اي كلينيكمون انتي غتولدي عاديه ولا لا. الوغ هذيك السيده لا زغبها الله ومشات وفتحات دونك ما كتلومش هذيك لا ساج فام اللي قالت ليها غتولدي عاديه، كتلوم هذاك الطبيب ولا هذيك لا ساج فام اكس اللي دخلتها سيزاريان او لا سيرتو لا كان كاع في لو بريفي هذيك سي ما يمكنش. وانا السيده قلبتني وقالت لي والو غتولدي عاديه وجاو هادو زابوا عليا وفتحوا ليا ما نسمحش ليهم وهذا. الوغ طونك في الاكزامان ديالنا ماشي على الاكزامان دو باسان طونك ما عنديش شي حاجه اللي سور ما يمكنش ناكد انا لا فام وحيت هي كدي غير داكشي اللي قالوا ليها داك اكس في الاول صافي كتمشي عليه غلط ولا صحيح هذاك اللي قال ليها في الاول هو اللي كاين. دونك الفو ايفيتي هاد لي شوز الله يخليكم. دونك فاش كندير ان اكزامان كلينيك لواحد لا فام سيبوزون بان ليا ان باسان زويب فافورابل نقول ليها دونك الحكاك ديالك مزيانين جاوني مزيان ولكن ان شاء الله ملي غيشدك الوجع وغيبدا داك الوجع وتبدا تحل الوالده هذيك الساعه يجعل الله خير نتمناهم الله زعما يجي داك البيبي ديالك يعني ما تكونش شي بريزونطاسيون عوجه ما تكونش ان شاء الله غتولدي عاديه ماشي نعطيها انا 1000% غتولدي عاديه. دونك حنا ميم لي زيكوغرافي كاع ايكوغرافي وإلا مشى حتى وقال ليها جينيكو ولا جينيراليست ولا وقال ليها ان سكس ماسكولين وجيتي تي ودرتي لاكوشمون وعطيتيها سكس فيمينا غتيق ليكوغرافي وغتكذبك تي اللي عطيتيها اون في وهو اكس قال ليها عندك ان غارسون. دونك هذا الشيء حنا طحنا فيه وقعنا فيه وكتشوف قدامها باقا ما تحركتيش من لو بوكس وعطيتيها واحد لو سكس اللي ديفيرون على داك اللي قال لها في ليكوغرافي كتقول لك لا ما يمكنش اختي انا الطبيب مشيت لعنده وقال لي عندك ولد كيفاش بنت ما يمكنش. واش غنتيقوا داكشي اللي قدامنا ولا غنتيقوا الطبيب شنو قال لك؟ ولكن تالمو كيبقاو شادين فاسهم هذاكشي اللي قال لهم هذاك اكس ولا ديك اكس النهار الاول. الوغ باش كنونسي واحد لانفورماسيون خاصها تكون اكزاكت وتكون كوريكت وتكون سور ماشي نقولها لها غير هكاك باش نتفك منها. داكوغ الوغ بالنسبه لهاد لي زيكسبلوراسيون قلنا كيداو في 3 تريمستر قلنا في لا فان ديال لو 8 موا عاده ممكن نقولوا ليها واش باسان
مزيان ماشي à 100% او لا ما مزيانش. bien sûr par le toucher vaginal ديالنا. دونك بالنسبه لهاد ليكزامان كلينيك دونك كاينين كل ديامتر وشنو سميتو شنو، ما بغيتش ندخل لكم في هاد لي ديتاي هادو، ديجا كنت نقصتهم ليكم في الكور باش يلا ما تلفوش، يلا تشدوا لينا غير هادشي اللي عطيناكم ديال لي ديامتر وديال لي مونسوراسيون اللي قلنا. دونك هادوك بالنسبه لي انا لارجومون سيفيزون، حفظوا غير هادوك لارجومون سيفيزون. دونك دابا غادي نشوفوا لا بارتي اللي كنا شفناها باغ لا سويت. دونك سمحوا لي. دونك كنا هضرنا على لي زانديس ديال دي 3 سوبيريور. دونك قلنا لانديس المهم اللي تعقلوا عليه هو لانديس دو مانين. دونك سي كوا لانديس دو مانين؟ دونك هو داك البرومونتوري تروبيبيان، دونك توجور في دي 3 سوبيريور بلس ترانسفيرس ميديان. alors قلنا الا كان لانديس دو مالين inférieur à 20 دونك عندنا ان pronostic اللي هو ريزيرفي. الا كان عندنا entre 22 et 23 c'est-à-dire inférieur à 22 et inférieur à 23 donc assez favorable. الا كان عندنا un indice inférieur à 23 هنا l'indice de Manning donc favorable. alors علاش نقصت لكم لي بارتي الاخرين؟ دونك كاينين لي زانديس ديال دي 3 موين ديال دي 3 انفيريور، دونك ما كنعتمدوش عليهم وغادي يخافقوكم. دونك عقلوا غير على لانديس دو مانين، هو المهم عندنا لانديس دو مانين في دي 3 سوبيريور. دونك لانديس دو مانين هو البرومونتور ريتروبيبيان زائد ترانسفيرس ميديان، هذاك الشيء اللي كيعطيه لينا هو لانديس دو مانين. اي دونك الا عطانا البرومونتور ريتروبيبيان زائد دي 3 ترانسفيرس ميديان الا عطانا انفيريور à 20 دونك كنقولوا انديس انفيريور à 20 دونك البرونوستيك ريزيرفي. الا عطانا entre 23 et 22 دونك assez favorable. الا عطانا inférieur à 23 دونك هنا favorable. صافي. دونك هذا بالنسبه للانديس دو مانين. دونك كنا شفنا هذا لو دياغرام دو مانين. دونك فوالا هو الانديس دو مانين. الوغ الا كان قلنا سوبيريور ا 23 من 23 الفوق هنا كنقولوا لا فوا باس راه بوسيبل. دونك il peut accoucher par voie basse. من بعد كنا شفنا البي بارتيتال، دونك شفنا البريغما، شفنا لوكسيبوت لو فرون باش كنا شفنا لو ديامتر سو اوكسيبيتو بريغماتيك. فوالا دونك هاد لي زانديس هادو الاخرين ما بغيتكمش تاخذوهم باش كوم سا ما تلفوش. دونك سي با لا بين اوتوماتيكمون غنمشيو نشوفوا هاد لو طابلو كي ريزوم هادشي كامل اللي قلنا ديال لي ديامتر. الوغ هنايا عندنا كلاسيفيكاسيون براتيك دي باسان فيمينين اون اوبستريك. دونك هنا باش كنكلاسيو لي باسان ديالنا. دونك الا كان عندنا ان باسان نورمال donc bassin normaux. Alors le diamètre promonto-rétropubien qui est supérieur ou égal à 10 cm,5 au transverse médian qui est supérieur ou égal à 11 cm,5 et le biciatique qui est supérieur ou égal à 9 cm,5 ou l'indice de Manning qui est supérieur ou égal à 22 cm. دونك هذا بالنسبه للباسان نورمال. دونك هما هادو لي ميزور هما هادو اللي شفنا في دي 3 سوبيريور يعني نورمال. promontoire rétropubien supérieur égal 10,5, transverse médian supérieur égal 11,5 et biciatique supérieur égal 9 cm,5. l'indice de Manning اللي شفناه دابا donc supérieur égal 22. هذا بالنسبه للباسان نورمال. Maintenant, غنشوفوا les diamètres les mensurations d'un bassin limite. كتقولي هذا الباسان ليميت هي فاش كنعطيو ملي كنقول ان باسان ليميت يعني كنخليو لا فام كدير لي بروف دو باسان. دونك كتقلبي هذاك الباسان ديالك دونك كيجيك ان باسان ليميت الحد في القد. دونك 50% فوا باس 50% سيزاريان ما كنقديش تحكمي. دونك هنا كتعطيها لا شانس ديالها كتسمى لي بروف دو باسان. دونك كنخليوها دير لي بروف ديالو ونشوفوا واش هذاك الباسان فافورابل ولا لا. دونك ملي كيكون عندنا ان باسان ليميت البرومونتور ريتروبيبيان تيكون inférieur à 10 cm,5 ou supérieur à 8 cm,5 à 8 cm et demi. Transverse médian qui est supérieur à 9,5
ou bien 9 cm et demi est inférieur à 11 cm,5. بالنسبة للبي sciatique, donc كيكون inférieur à 9 cm,5 et supérieur à 8 cm. L'indice de Manning est supérieur à 20. Donc c'est pour un bassin limite. بالنسبة للباسان chirurgical, donc هنا ملي كيكون ديال un bassin chirurgical, c'est une indication absolue césarienne. هنا ما كاين لا لي بروف دو باسان ولا نعطيوها لا شانس ولا انفافورابل ولا حتى شي حاجه. هنا c'est une indication césarienne sans discussion. ملي يكون عندي bassin chirurgical, donc le diamètre promonto-rétropélvien mesure ولا فيه قل من 8 cm,5, donc inférieur à 8 cm,5. Transverse médian inférieur à 9 cm,5. Et le bisciatique inférieur à 8. L'indice de Manning donc inférieur à 20. Donc bhal limite. D'accord? Donc concernant les classifications de bassin, donc bassin normal les diamètres حداكم خصكم غير تحفظوهم دابا ليميت نتوما شفتوا دونك عندكم يعني les diamètres اللي خصهم يكونوا. الوغ ملي كيكون ان باسان ليميت بين وبين يعني جايبين نورمال وبين chirurgical. Donc 50% accouchement par voie basse, 50% accouchement par césarienne. Donc ملي كيكون عندي un bassin chirurgical هنا donc c'est une indication césarienne. Voilà, je vous remercie و donc هادشي ديجا شفتو معكم مي انا بغيت نخلي لكم كنا شفناه لا ديرنيير سيونس في تطبيق الواتساب. مي دابا بغيت نخليه لكم فيديو باش تعاودوا ترجعوا ليه لان هاد لا بارتي مهمه عندي بزاف. دونك ميرسي بور فوتر اتونسيون. ولا كان شي كاستيون ولا كان شي حاجه ما مفهوماش دونك نشرحوها بار لا سويت. ا بيانتو الله يعاونكم.